السلام علیکم، وش اتکے سید لبزانکی کاروان یوٹیوب چینل ءِ تہا۔ انچو کہ یک سنگتی ءَ یوٹیوب ءِ تہا کمنٹس کتگ ءَ کہ یک شریں اپلیکیشنے شوہاز کن کہ ما وتی عکس ءِ سرا شعرے نبشتہ بکناں۔ ہمے بابت ءَ مروچیگیں ویڈیو ءِ تہا من شمارا سرپدی دیاں، بلے ویڈیو ءِ بندات ءَ چہ ساری ءَ من شمارا گوں دستبندی کناں، اگاں شما مئے چینل انگت تک سبسکرائب نہ کتا، الما سبسکرائب بکن ات و گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکن ات، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ ما بندات کناں وتی ویڈیو ءَ۔ منا دگہ اپلیکیشن ڈاؤنلوڈ نہ کنگی اے، منی جند ءِ موبائل ءِ تہا یک اپلیکیشنے استے کہ آئی ءِ نام اے اردو ڈیزائنر۔ اردو ڈیزائنر ءِ تہا من ہمے پوٹو ءَ ایڈٹ کناں و آئی ءِ سرا شعرے نبشتہ کناں یا کہ گوہرے دانکے نبشتہ کناں و شمارا سرپد کناں گوں۔ بیائیت ما وتی اپلیکیشن ءَ پچ کناں۔ انچو کہ اردو ڈیزائنر اے اپلیکیشن، ایشی ڈاؤنلوڈ کنگ ءِ واستہ پلے اسٹور ءَ رویتاں، اردو ڈیزائنر لکھتاں و شمے کرا اردو ڈیزائنر اپلیکیشن کئیت، شما ڈاؤنلوڈ بکنیتاں۔ وہدے کہ اے اپلیکیشن شما ڈاؤنلوڈ کت، نی ایشی پچ بکنیتاں۔ پچ کنگا چہ رند شمے کرا یک اے ڈولے پیج ظاہر بیتے۔ انچو کہ اے پیج شمے کرا ظاہر بیتے، اے پیج ءِ تہا شمارا شش آپشن دنتے، بلے اے ساری ءَ جو اول نمبر ءِ سرا آپشن اے، ہمشی ءِ سرا شما کلک بکنیتا۔ وہدے کہ ایشی ءِ سرا کلک کتے، نی شما کرا سائز ءَ جست کنگے کہ کجام سائز ءَ شما وتی عکس ءَ جوڑ کنگ لوٹتا۔ مارا سائز لوٹیتے انسٹاگرام ءِ، انچو کہ ما انسٹاگرام ءِ سائز ءَ زیراں، اے سائز ءَ زیراں و ایشی ءِ سرا کلک کناں۔ کلک کنگا چہ رند مئے کرا ہمے سائز ءِ یک پیجے پچ بیتے، انچو کہ شما گندگا اے سائز مئے کرا پچ بیتے، انسٹاگرام ءِ سائز ءِ۔ نی ادا چہ مارا زیرگی یک پوٹوے، ہمے پوٹو شمارا ہمے اپلیکیشن ءِ توکا دست کپیتے، انچو کہ ادا لکھتا آن لائن پک، اگاں شمے کرا نیٹ الگئے گڑا پوٹو شمارا ہمدا آن لائن پک ءَ چہ دست کپیتے۔ آن لائن پک ءِ سرا ما کلک کناں۔ کلک کنگا چہ رند بازیں عکسے شمارا دست کپیتے، برزا گندگئے کہ بازیں آپشن شمارا داتگی، ہرچ وڑے عکس لوٹتاں، ہما آپشن ءِ سرا کلک بکنیت۔ انچو کہ مارا بیک گراؤنڈ ءِ واسطہ عکس لوٹیتے، گڑا ما بیک گراؤنڈ ءِ سرا کلک کناں۔ بیک گراؤنڈ ءِ سرا وہدے کہ ما کلک کتوں، مئے کرا بازیں بیک گراؤنڈ ءِ عکس کائیگے آں۔ شما گندگئے۔ انچو کہ منا اے عکس دوست بئیگئے۔ اے عکس وہدے کہ دوست بئیگئے، ما اے عکس ءِ سرا کلک کناں۔ کلک کنگا چہ رند شما گندگئے کہ اے عکس مئے کرا پچ بیت۔ وہدے کہ اے عکس پچ بیت، نی ما ایشی ءَ کراپ کناں۔ ادا کراپ ءِ آپشن اے، کراپ ءِ سرا ما کلک کو۔ نی ایشی ءَ ما ادا چہ کراپ کناں تاکہ ایشی ءَ پورے ما ہمے فریم ءِ سائز ءَ بیاراں گوں۔ ما ادا چہ کراپ کتوں، نی ما ایشی ءَ مزن کناں۔ ادا چہ باز مزنی کناں تاکہ اے بالکل اسپیتے گار بہ بیت۔ انچو شما گندگئے کہ اے پورے بیک گراؤنڈ مئے کرا ادا یتک و سیو بیت۔ نی ایشی ءَ چہ رند شمارا چے کنگی اے؟ ادا چہ بیایتاں پدا ہمے بیک گراؤنڈ ءِ سرا کلک بکنے۔ کلک کنگا چہ رند ادا ڈپلیکیٹ لکھتا، ڈپلیکیٹ ءِ سرا کلک بکنے۔ کلک کنگا چہ رند پدا بروئے کلر ءِ توکا۔ کلر ءِ توکا روگا چہ رند پدا ادا اے سورے کلر یتک مئے کرا، سورے کلر ءَ ما دیر کنیں ادا چہ او اسپیتے کلرے لگینینی۔ وہدے کہ اسپیتے کلر یتک، نی اسپیتے کلر ءَ ما کنیں کسان۔ انچو شما گندگئے کہ اے اسپیتے کلر مئے کرا بئیگئے کسان۔ او اسپیتے کلر ءَ ما بالکل سائز ءِ سرا ایر کنیں۔ او اسپیتے سائز ءَ، کلر ءَ ما ادا ایر کنیں۔ او ایشی ءَ چہ رند نی مارا پدا ڈپلیکیٹ ءِ سرا کلک کنگی، اسپیتے ڈپلیکیٹ کنگی، ڈپلیکیٹ کنگا چہ رند ایشی ءَ جالترا ایر کنگی اے وڑا۔ نی اے دوئیں اسپیتے رنگانی سرا مارا نبشتہ کنگی اے۔ نی چے نبشتہ کنگی اے؟ من ساری ءَ چہ کاپی کتا، شما اگاں نبشتہ کنگ لوٹتا ادا نبشتہ بکنتا۔ من کاپی کتا، من ادا پیسٹ کناں۔ پیسٹ کنگا چہ رند ما ایشی ءَ زیراں ٹکرے ادا ایڈ کناں گوں۔ ادا چہ ما ایشی ءَ کٹ کناں۔ کٹ کنگا چہ رند اے مئے کرا انسانیت ہما چیزیں کہ دژمنا ہم کوپگ دئیگا لاچار کنتے۔ ہمے چیز ما نبشتہ کتوں، ادا چہ ما ایڈ کنانی۔ ایڈ کنگا چہ رند شما گندگئے کہ ادا نبشتہ بیتا مئے کرا یتکا۔ نی ایشی ءَ ما کمو مستر کنیں و ادا چہ کسانی کنیں۔ نی ایشی ءَ فاؤنٹس ءَ چینج کنیں، ادا چہ بدل کنیں۔ فاؤنٹس ءِ سرا ما کلک کناں۔ کلک کنگا چہ رند مارا ادا بازیں فاؤنٹس ملنتے۔ انچو کہ ما ادا چہ ہرچ فاؤنٹس منا دوست بیتے، ما ہما فاؤنٹس ءَ لگیناں۔ اے کمو سرچنگ کنتے پچ بیگ ءِ واسطہ۔ ادا گندگا کہ شما بازیں فاؤنٹس اتکگاں۔ نی ما زیرے ادا چہ اے فاؤنٹس مارا دوست بیگ ءَ، ما ہمشی ءَ زیراں۔ نی ایشی ءَ کمو انگا کستر کناں۔ او ایشی ءَ زیراں ہمے اسپیتین ءِ سرا ایر کناں گوں۔ وہدے کہ اسپیتین ءِ سرا ما ایر کتوں، شما گندگا کہ چو وشیں دروشمی ءَ اے ظاہر پیداک ءَ۔ نی پدا ہمشی ءِ جندا من زیراں ادا چہ ڈپلیکیٹ کناں، یعنی کہ ڈبل کناں نی۔ ادا چہ ڈپلیکیٹ بیت۔ نی پدا ما رواں ادا چہ ایڈٹ ءِ توکا۔ ایڈٹ ءِ توکا روگا چہ رند من ایشی ءَ زیراں پورا اینا سلیکٹ کناں اور ادا چہ پیسٹ ءِ سرا کلک کناں۔ انچو گندگا کہ ادا پیسٹ ءِ نشانی، پیسٹ ءِ سرا ما کلک کناں اور ہما جو ما کٹ کتگ ات، ہما یاتک ادا ایڈ بیت۔ اور ادا چہ ما add to paper, add to paper ءِ سرا وہدے کہ کلک کت، نی ایشی ءَ کستر کناں اور ایشی ءَ زیراں ادا ایر کناں گوں۔ او ایشی ءَ زیراں پدا ادا ایڈٹ ءِ توکا رواں۔ ادا چہ اے لفظ ءَ ادا دیر کناں ما۔ ما ہما چیز، مارشت ہما چیزیں اگاں اے ترا ہستیں گڑا تو دگری ءِ درد و گماں وتی سرپد بئے۔ ادا چہ شری ءِ سرا ایر کنانی ادا۔ ایشی ءَ جالتر کناں۔ نی مارا ادا برزا لکھگی گوہرے دانک۔ پدا ایڈ نیو۔ نی ایڈ ٹیکسٹ۔ ادا ما لکھاں گوہریں دانک۔ گوہریں دانک لکھگا چہ رند ایڈ ٹو پیپر۔ پدا ادا چہ ایشی فونٹس ءَ چینج کناں۔ او ایشی ءَ ما زیراں ادا چہ اے فونٹس ءَ لگیناں۔ اے فونٹس ما لگینتوں۔ نی ایشی ءَ مستر کناں و ادا ایری کناں۔ او ایشی ءِ رنگا ما ایشی ءَ زیراں آؤٹ لائن لگیناں۔ ادا چہ ادا لکھتا اسٹروک، اسٹروک ءِ سرا کلک کناں۔ و ادا چہ ایشی رنگا بدل کناں، اسپیتی کناں۔ شما گندگا کہ گوہرے دانک و اے چیز نبشتہ کتاں ما ادا۔ و ایشی ءَ چہ ابید شما شعر ہم نبشتہ کت کنتاں، وتی حساب ءَ فوٹو ءَ ایڈ کت کنتاں۔ و ادا چہ ایشی ءَ سیو بکنتاں۔ سیو کنگا چہ رند شمئے گیلری ءَ اے پکچر یعنی کہ فوٹو، اے عکس شمئے گیلری ءَ سیو بیتے۔ من امید کناں کہ شمارا اے ویڈیو دوست بیتا۔ اگاں ویڈیو دوست بیتا، لائک، شیئر، کمنٹس و چینل ءَ سبسکرائب کنگ بے حال مہ بئے۔ اللہ ءِ میارے۔